भाई वीडियो आखिर तक देखो, लाइक करो, शेयर करो। इस वीडियो में भाई फिरौन का चाचा साहब भाई उठकर फिरौन को कहता है कि मूसा अलैहिस्सलाम को नहीं मारो। शेयर करो, लाइक करो अल्लाह की रजा के लिए। फिरौन ने ऑर्डर दिया कि इस रजुल मोमिन, उसका नाम रजुल मोमिन था, और फिर उन्होंने ऑर्डर दिया कि ये इसको जाके जंगल में मारो। फौज उनके साथ गया और अल्लाह पाक के अजाब आया, जानवर आए और आधे फौज को कहा, कुछ फौज वापस आया। जैसे फौज वापस आया फिर उन्होंने ऑर्डर दिया कि ये जो फौज वापस आया खाली हाथ, इनको भी मार दो। फिर उन्होंने कहा मैं खुद मूसा अलैहिस्सलाम को नाउज़ुबिल्लाह मारता हूँ, तो और मैं देखता हूँ कि ये इसका अल्लाह मेरे साथ क्या करता है, और ये मेरे लिए बल्ले बदुआ मांगे। और ये रजुल मोमिन ये फिरौन का चाचाजाद भाई था। दादा फिरौन दादा तरस वे और पास इधर च मूसा अलैहिस्सलाम बनो वजने और चिदेनो फिरौन दादा बारह के चिदे मड़के और ब्याह खपल पौजिम दा पौज मड़को और ब्याह चिदेनो ब्याह ब्याह बे मूसा अलैहिस्सलाम वजन मन नाउज़ुबिल्लाह और दे दा खुदा से चलो की और याद माला जे बदवा गलजा नदा वीडियो आखिर पूरे करे। लफ्जी तर्जुमा पश्तो उर्दू दोनों के, दोनों में, पश्तो उर्दू दोनों में, और अल्लाह की रज़ा के लिए शेयर करो। अब वीडियो आखिर तक देखो और सुनो गौर से। सूरत मोमिन 40 नंबर सूरत है और 20 नंबर आयात नवारे तर 28 नंबर आयात पूरे दाशे दे और कुरान पाक के उगुरे सूरह मोमिन या 20 आयत तारीख द कुरान करीम चिदा कुरान करीम हा गजात रा ले गले दे अल अजीज अल अलीम गाफिर ज़म काबिल तौब शदीद इक़ाब ज़ी तौल ज़बरदस्त ज़ोरावर ज़ात ते इल्म वाला जुर्मुना गुनाहुना माफ़ कउन के क़ब्लउन के द तोबे और जिसोक नमनी नु सख्त अजाब खावन ज़ी तौल खावन द निअमतुनु द कुदरतुनु और दी ख़त और पैगाम किताब बयान दे ला इलाहा इल्लाहु और दी की बजगड़ा हागा सड़े की ची आगा काफिरी और सोक ची दा ख़त और दा पैगाम मनी नु हामिलीन द अर्श फरिश्ती वाला दुआगाने कई दल दुआ कई दद प्लारला दद बिबिला और दद अलवादला और ब्या मजमून राउड़ी फदउल्लाह मुखलिसीन लहुद्दीन दा हक़ ज़ात ते रफ़ीउद दरजात ज़ुल अर्श दलवी उचतु दरजो खावंदे द अर्श खावंदे और हाग रजिना यर और कई चिडीर ग्राना उरजदा नेजदी उरजदा द मुसीबत चिदा इंसान जड़ो दाव मरकंडे की इनखते और डक बद गमी द खबकाना न बसोक मलगरतिया वाले न बसो खलासा उनके बेद अल्लाना ब्या जोरना और कई तखवीफ दुनियावी उखरवी ए द दुनिया इंसानानो तासो न पुखवा ढेर ज़रूर खलक तेर शवे दे तासो न मोटो की हम क्लकू और तासो न जायदाद और माल की हम ढेर ज़्यादू नो चिकल आगा मुजरिमानु अल्लाह उन्हें वल नो दागे न इबरत वाखला सबक हासिल कई ज़का ची अक़लमंद इंसान हागा दे ची द मखकिनो चा बने आज़ाबून रागली दे दागे न सबक हासिल इबरत हासिल। अवलम यसीरू फिल अर्ज़ि फयंजुरू कैफ़ कान आक़िबतुल लज़ीना कानू मिन क़ब्लिहिम अवलम यसीरू आयदी नगरज़ी फिल अर्ज़ि पज़मक की द मक्की खल्को बकाल की 2000 सफ़र का द शाम द यमन तिजारत लबतरा रातला अवलम यसीरू आयदी नवीनी फिल अर्ज़ि पज़मक की फयंजुरू नु ख्याल लियो कि कैफ़ कान आक़िबतुल लज़ीना सरंगिशु अंजाम दहा गचा कानू चिवू मिन क़ब्लिहिम पुखाददीना कानू वो अगीहुम अशद मिनहुम कुव्वा ज़ियाद सख्तु ददीना पमुटु के व आसारन फिल अर्ज़ और ज़ियातु पनिशानों की पज़मक की व आसारन बिल्डिंगों की इमारतों की फिल अर्ज़ी पज़मक की बख्वानी खलक तासु न मोटो की ज़्याद ज़रूर और तासु न ज़्याद लुई बिल्डिंगुना जायदादुना जोड़ाउन की खावनदार कानू वो अगीहुम अशद मिनहुम कुव्वा ज़्याद सख्त दीना पमुटो के व आसारन फिल अर्ज़ औ पजोड़ो द कुरुन की इज़्मक के फ़अख़ज़हुमुल्लाहु बिज़ुनूबिहिम नु उनिवल दिलरा अल्लाह पजुर्मुनु ददी
وما كان لهم نودي لرا من الله دا عذاب دا الله نا من واق سو خلاصون کے سو بچ کون کے کله چې الله اونول نو بیا سو خلاصون کې نو ذالک بانهم دا عذاب دا سزا زکوا په سبب د دې کانت تاتيهم رسلهم راتل البدیتا پیغمبران د دې استازي د دې بالبينات بدلایلو فکفروا ندیب کفر کو انکار وکاو فاخذهم الله نؤني والدلر الله انه قوي شديد العقاب یقینا الله ډیر مضبوط ته سخت عذاب خاوندې ولقد ارسلنا موسى بآياتنا وسلطان مبين دلیل نقلی موسی علیہ السلام مسله بیان کړې و د قوم غټان را پاسې دلیو چې موږ دا مسله نه منو د موسی علیہ السلام ملګرتیا کې یو حق پرسته پاسې دلیو رجل مؤمن ولقد ارسلنا یقینا مار لګلو موسی علیہ السلام بآیاتنا سرد دلائلو وسلطان مبین او دلیل سرگن سرا الى فرعون وهامان وقارون پترف د فرعون حامان قارون فقالوا ندی چغگڑا ساحر موسی جادوگر دے کذاب غټ دروغ جن دے دا غټان معتبر د قوم فرعون حامان قارون دی چغگڑا چې دا موسی خلوی جادوگر دے لوی دروغ جن دے فلما جاءهم نهر کلا چراغ دیتا موسی علیہ السلام بالحق بحق بیان من عندنا زمن طرفنا قالوا نؤول دی فرعونیانو اقتلوا ابناء الذين اوجنای زامن ده غچا آمنو چې ایمانی راوړې دي معه سره موسی علیہ السلام واستحيوا نساءهم او ژوندۍ پرې دی لونه د دې زامن ولا اوجنای لونه ولا پرې دی لکه کله چې موسی علیہ السلام ماشوم نو هغه وخت فرعون دا خبره کړې و چې دی ماشومان اوجنای نو هغه وخت قتل عام کړو خودلته مفسرین لګي چې لاس نو برشه سو کې بیا نو وجلې اقتلوا ابناء الذين اوجنای زامن ده غچا چې ایمان راوړ سره د موسی واستحيوا نساءهم او جوندي پرې دایلونه د دي وما كيد الكافرين نو چلول د کافرو نو فریب د کافرو الا فی ضلال مگر برباد وقال فرعون او فرعون ذروني پرې دایما اقتل موسی چې وجنم موسی فرعون چې کله غوسه شو نو خپل دربارانو ته وي ما پرې چې دی وجنم یو قول مفسرین دا لګي چې دی لوی به غیرت او لکه سړی چې وي ما پرې نه گزار نشي کوله ستنه کلکه نیولې یا مضبوط شي ټینګ نیولې او چغه کوي چې ما پرې دی ما پرې دی زبداو کوم زبداو نو فرعون چغه کړه چې ضروري اقتل موسی پرې دی ما چې موسی وجنم او یا موسی فرعون پاسې ده او دا خیال یو کو چې زما موسی وجنم نو دی خلق ورته ویل دا خو مشیران او وزیران او خيار خلګي چې ګوره موسی خو یو مسافر سړی د بل کلی نه راغلی دی کته دی وجنی نو دی به زیات مضبوط شي خبره به خورشي او خلک وی ګوره دی رښتینی سړی او فرعون وجو نو ملګری به زیات شي وقال فرعون وفرعون ذروني پریدایما اقتل موسی چې وجنم موسی وليدعو ربه دې دیرا مدد کی خپل رب وليدعو ربه چغد کی خپل رب تا راودی بلی خپل رب یادا معنا چې موسی وجنم دې دی ما ته خیریو کی ذروني اقتل موسى پریدایما چې وجنم موسی وليدعو ربه ودي بلی خپل رب
انی اخافو زیریگم پدی خبره ان یبدل دینکم چروان بکی استاسو دین. فرعون خوص بادشاہ دے د خپل بادشاہی یره ور سره ده دا سینا چې موسی خلق اومني بده ایمان راوړي نو زما بادشاہی خو به ختم شي. انی اخافو یریگم پدی خبره ان یبدل دینکم روان بکی دین ستاسو او ان یظهر فی الارض الفساد یا بخکار کی سرگند کی بزمگا کی روانه فساد. دی بوی دا رواجون غلط تی دا رسمون غلط تی دا عادتون پریدai نو هر سبا گڑ وڑ کی نوے دین براولی زوڑ بخلقو نئیش. وقال موسیٰ وی موسیٰ علیہ السلام لکنن چی بعضی خلق دا عالم خلاف کی دا مولا دا فرعون زامن دا فرعون نسی دیوی دیگنی مشرت خوانی دی زمگ رواجون ختمی رسمون ختمی دا خلقو عادتون بدلی نوے دین خلقو دا بیانی. وقال موسیٰ وی موسیٰ علیہ السلام انی عذت بربی و ربکم زبن آئی غوارم پر رب خپل سرا رب ستاسو سرا من کل متکبر دا ہر متکبرنا لا یؤمن بیوم الحساب چی یقین نساتی پرز دا حساب. وقال رجل مؤمن نو اوی یو سڑی مومن یو حق پرست دیندار ایماندار سڑی پاسی دا. مفسرین لکی دے دا فرعون دا ترزویو او یا چې دا فرعون کما محکمه وا د پولیس ډپارټمنټ داغي مشر ایماندار او خپل ایمان پټ کړو. وقال رجل مؤمن او یو سړی مؤمن من آل فرعون دا فرعونانونا یکتم ایمانه چې پټه ساتل خپل ایمان کله کې ساتل او پټ کړو. اتقتلون رجلا آیتا سوجن یو سړی ان یقول ربی الله چې دا وینا کوي چې رب زما الله دی. تاسو یو سړی چې موسی نوم دی دی وجنای او د جرم او ګناه سره چې دا بیان کوي چې زما رب یو الله دی. وقد جاءکم راتلی کړي دي تاسو ته بالبينات په واضح دلایلو من ربکم طرف درب تاسو نه دی وی زدا الله نبی او پیغمبر یم او تاسو ته معجزې سرګندې بیا هم تاسو وجنه. و ان یکو کاذبا کوي دې دروغجن فعليه كذبه نو پد به دروغ د سره به دروغ د وجنه ما کچرتا بالفرض دې دروغ وي دروغجنی نو د دروغ به سره پاتې شي. زکه دروغ خبره لغو قرانیو کی خو بیا خلقو د سرګند شي. و ان یکو کاذبا کای دې دروغجن فعليه كذبه نو پد باندې دې دروغ د سره په پاتې شي دروغ د سزا د دروغ د باندې دا. و ان یکو صادقا او کای رښتینه یصيبکم نو برسی تاسو ته بعض الذی بعض هغه عذاب یعیدکم چې دې تاسو یری وجنه ما زکه چې جرم ډیر لوی نه دی دا مسله بیانې چې زما رب یو الله دی موسی فرعون نه دی او تاسو ته واضح دلایل سرګندای کچرته بالفرض دې دروغجنی دروغ به سره پاتې شي او کدی رښتینی نو بیا به دې رښتینی پیغمبري تاسو ته به الله طرف نه عذاب راشي هغه عذاب چې دې تاسو یری. ان الله لا يهدي یقینا الله توفیق نه ور کوي خون نه کوي من هغه چاته هو مسرف چې د حد نه تیروزی. مسرف هغه سړی چې د الله پولی ماته کذاب دروغجن الله توفیق د بیان نه ور کوي هدایت نه نصیبي هغه چاله را چې د الله د دین پولی ماته او د غټ بې ایمان دروغجنی. نو دا خبره فرعون باندې ثابت شو چې فرعون مسرف هم دی کذاب هم دی بې ایمان دروغجن نو الله ولا د ایمان توفیق نه ورکړي.
शेयर करो, लाइक करो अल्लाह की रज़ा के लिए।